ኤርትራ ሙሉ ክንቆጻጸር አይና ክብል ጀነራል ሳሞራ ያኑስ ገለጹም ቀደም ስለ ኢትዮጵያ አብይ አህመድ ሕጆም በቋንቋ ኦሮሞ መግለጽ ከም ዝሃበተ ገሊጹ ኪሮስ አስፋ ፓስፖርት ተመልክቶ ነው ከምዘሎ ፍጥጥ ይባው አብዛ ሓለፈ መደብ ነጊረኩም ነረ ንኸይ ዛረብ አጥፊኩም ደኮን ሃይ ንእሻት ትገጥፍሉኒ ንእሻት ምጥፋ መንግስት ኢትዮጵያ ካብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ጀሚሩ ክሳብ ፈለማ ናይ ዝወርሕ ነሓሰ عبيتي ناي صنعت نفرتي نباتع برارات كم زكاية تجليسو. سلام بيتسولو معناتهم بعد فيديو متيراني أنا على القناة زحدش لهم سبسكرايب قرص فيديو ترمى لايكم كفيديو ننجمر. إرترا نتقدم منستر إثيوبيا أبي أحمد بقانقه أوروميا غيرو نمرت إرترا بقانقه أوروما كمستتصوعه كمدما بالزعبال لو نت إرترا ملكيتو ذهبوا مجلسن بالزعبال لو أفدق بحر الملكدما بوجن إثيوبيا زوج زلو تدقاقم مجلس تاتنا ملكيتا من قديه غازيت أحداث إرترا ጭንቀት ሰልፊ ፖተምኪን ያዓረጋለው በዝበላ ርስቲ ሰፊሕ ግብረ መልሲ ሂባ ኣብቲ ኤርትራ ዘርጊሓቶ ዘላ ግብረ መልሲ ኩነተ የእምሮ ናይ ዝብቕጸት ተስፋን ዘሎን ዘየሎን እረይ ቁጽር እናበለ ዝህውትትን ኣብ ዓዘቕቲ ሰጢሙ ዘዕለበጥን ዘሎ ስርዓት በልጽግና በዘም ዝስዕቡ ጉልሓት ምልክታት ብዝበለጸ ከቃላዕ ይኽእል ድሕሪ ምባል ነቲ አብይ አሕመድ ዝገበሮ ቃለ ምሕተት ህውተታ ኢላ ክትገልጾን ከላ ናብቲ ዝበዝሑ ኢትዮጵያውያን ተንተንቲ ዝህውትትሉ ንሓፂር ዝጠመተን ናይ ርሑቕ ሓደጋ ዘይርእን ስትራቴጂ አቲና ግዜና ክነጥፍ አይደልን ክትብልን ከላ እቲ ቃለ መጠየቅ ግን ብቆንዱ ብፍላይ መንጎ ብሔራት አምሓራን ትግራይን ብሔራዊ ምትፍናን ክፈጥር ዝህቅን ከምኡን ምክፋል ፈጢሩ ንህዝቢ ኦሮሞ ክኽስብ ዝፍትን ተንኮል ዝተሓንገጠ ነይሩ ኢላላ እቲ ኤርትራ ብዝምልከት ማዕካና ዜና ብሰበ ስልጣን ኢትዮጵያ በመራሕቲ ሰልፍ ብልጽግናን ዝተነዝሐ ስኑዕ ትረኻታት ድማ አፈጠራው ዓጀውጀውን ጽጹያዊ ድሌትን ዝተሰረተ ኮይኑ መስቲያብ ቀርና አፍሪቃ ዘሎ ታሪኻዊ ሓቅታትን ፍጻመታትን ፍጹም ዘይቃደ ይላ أصيل إرتراب قبر مساب زقمة التحمش تنتبتات دما قدماي مراحت سلف بالسجنة سنوع تاريخين قوم ممثالن بمتقام أب معكنا زينهم أب زي ترقاقات قوم ممثال نابنت كمبارونتو مسبورانا انباسويرا وزة تمركسهم ورمان مأكلاي زمن نيرتراحي زمان يرمزبل سنوع ترخاتات ينزحو ألو ويلا قال أيضا ما كحدات لأولاونات إيرتران حتى بحرين يدحر مبال قداي منستر إثيوبيا بزعبان أصنات إيرترا وقعو سند أي رخوبكون بمبال لأولاونات إيرترا يخحد كمزلون نيرترا يتخواتخوا خمزلون كتقلت انكلا أب كيح بحرين دسيتات دهالغن زي حقاون ايوانت ويحيل بحر حتوتات يلعل كمزلون ونكاسي سالا سالساي متحاس أهقراو حق بمبال اتحجب وغن إثيوبيا زغرب زلو قوسقوسات نتياب كل تشحن 10 شومان تنزل تختمن اي سلام سامع نهقراو حقكم ودمان نبيين كوميشن دوب إيرتران إثيوبيان زصابا يدحر مبال أبراب عينت به نوشت أوت أقامات نمشفان زقبر زوباوي مزراق كتبلون متسرعات بالسقنا أوشت أهقور نزلو بهيراوي متفنان نمشفان يكوينات كأوج زدل زل يلا أمود أتغاء تاريخاوي مرقص إيرترا بمبال أبز غربات ونطبي إيرتران إثيوبيان أي مزراق تلمكهم زي بالله وكواد كاب سامانياتات جميرة كمون جنبار حرنت أوروما أبز دقفت اللؤوان زنبرات زمدنا أمتكل حرنتن جزءات واحدنتن إثيوبيا استمسرت من بارو بمتقاس نتي أبي أحمد غير وزلق على محتد كوم دما أبز سومن بتدقاقم بمعكنات إثيوبيا زوات زلون إيرترا زملكته مجلس إتات قبر ملسي هيباتر خير زي مالت حزن وقع زلنا أب مالت حزم مسرتاو مالت كوينات زدل زلو تقدر يدي كوينات زدل زلا من قصي تبي أسكت يا حمتي تأشمو قال بس خير زلو كيدتات نابتو كونات زلتو كاب قفا جميركا خابتي بوليتيكاو لا قفا ناي وشت تقراي نديو ناي وشت قداي بوليتيكاو قدات اللي ناي حبرات السبب نديو دحر كوينات يكون قفا كالي መንግስት ኢትዮጵያ አንታይ ነውናት ከገብር يعني እስከዚያ ሪኢና በልኒ ማለት እንኩይናት ምንም አይነት ድሌት ሆነ ጎስጓስ ሆነ እንቅስቃሳት ሆነ ወታደራዊ እንቅስቃሳት ክልከላታት መሬት ወራራታት ህዝቢ 6 ዓመት 6 ተቀረምት ሙሉ አከንዳ እንደሐለፈዚ እዚ እንኩይናት መበቀስ ይኮን እንዲዩ ስልጣን السوق نعيز ولا السوق نعيز ولا ማለት ቁጥዑ ይኮን ማለት ሓደ ሕብረተሰብ ስጋዕ ምንታይ ዝኸውን ኢኻ ክትጽበይ ዘለካ هذا تبغى تبتينو أفكار عقمس ينو كلامس كمان أيكون عايز قبل رسيت سعيله زي سمعنا نجرديو بس أصل من تاي كلاغل من تاي مدلاو تمالو كون هو حتكون إحنا نقصو هذا بتقرأي زوقسكو أقول زخانة مدلاو تزمت زلوا بوليتيكا وهواهم مدافلتكم تتفقات مدافلتكم أقول زخانة مدلاو أدم أيكون أنا حتى كذا لو مسودي يكون أني نيرو تحطيه زلك على سلاز حزة تقرأي
بحرد أنا تزمت أزول حدا عسيك كلا خلي ما لا سمي جري جبان خن كنا تدل لا دي زبالي زبكلا أما سي من قصي تبي خنو هنا ترى اللي خنو بالخزنة ويكاخنا تكبر الله خنو بالخزنة بينا مصر ما عاد زتات نا إثيوبيا ملا إثيوبيا زنور زتات كوا بوردرات تجرايكم يسوون ميخا عقارين كا خلي لهم حراين كا سجع أم صومين بر صوم ده نحتاج الله خنو كم صومي مالتها مالتي تلاقي كنا تكيداز بلكالو من إثيوبيا سمعتي يزلكا سلازي ده عادي مثلش مناتو حتاتيتن خاتعيتن تنتاليتن تغنى كله حزكيو أنا غير حسابي تدل زي كأنت نازل أنا وسمعت كيو جن قتيو أقول كده لما سلكي أبزسي سومدو اللي حرجيرو هاي ما نتي سومدو من قصدي ده بقى من قصدي ولا عارفه مش انتم بدون تاي موش الله خلته ما قصدي تبعي سومدو جميل وزن لكم عنده ترى داري أنا ما قصدي تبعي وين سومدو فينا تتعامل لس من قصدي تبعي أنا سوني تبعه مجمرة مالك ما قصدي تبعي سي نزول حيدا نعم ناي كالوت عدت سومدو ناي سودان يكون ناي كالوت يكون ناي إثرا يكون أكيدهم تيو أبارلا زي مسجنا كله هز بس لا تأخمله أو خلها أختول سوق إذا أنا زرع للكازلو إذا مسجنا مروا استجبره نايدون دبدب بتقول داي حزنا تنتصر خد كله ناقول جامون كأتو مقارن دا جبر زل سراويت نابتقرأ يقول نخأتو مقارناتنا جبر زقنا سراويت already تأكيوم الكالو كلا يبرك مرتيتو زدبدبو ناي public infrastructure يو كم زيز ولا تكال كم زولا ناي حزبي مسارة المعات كوك عهلو جينوسايد كابزبلوو حدي حزي نتبيت مرتي دبديبو 4 غزي ادبديبا كنمصينا صنحنا كابي كم تلعلتون كنغركم 4 غزي ادبديبا ازي استغبره كن سراويتو زلو امروا خباب زلو سلازخونه ايت ونن زبحال زلو خالت كبابتاتون كمولو زيوم نايدو غنباريو ارمي 26 مالت نايتو بجغننتو بتاعم نفلطو كولونيل حاجوس جبره ارميا حاجوس جبره يفلطو ويم مالت سراويت تግራይ ዝመርሑ بملኦም سراويت ناون كم سراويت من مخالف يفلطو ويم TDF ابيلوا ينعل حاجوس جبره ناي حاجوس جبره يا ارمي 26 بزخونه كندو زاكل زدنغصو سراويت يبلنا كم سراويت ون فممرار حاون بعل زيهم يوم نزا ارمزي اخوقع خلو اتم حسوتي ناي بانداتات انفورميشن تقيميو دبديبو تاكيوم اللولكا ابزي ايام زنبرو وقحتانا مغوين اب غلخ بحال كله ساعات كلته دحر سبورت ابزا ساعات زي ادبدب توهيلي ساعات كلته 4 غزي دبديبا 10 تخلته بمبحي ذا خمس غدت نغيرم ناي ماونا هلو دار انا يخنكد 10 تخلته بمبايا حيزا خيدا خب بحر دار يا تلعينا 10 تخلته بومبا ناي تركو سرح زغونه بومبا كم مخانو اكانشي تبحال كم مخانا ناي تركي عينت بومبان ناي تركي درونن كم مخانا بومباون ناي تركيو تا درونون كم 4 دبديوا 10 تخلته جن كم زلعلت كبحر دار زبصحنا مرداتا اي زملاخت BBC ونوصي والله نعنا جن دويلهم زنقرنا 10 تخلته غزيين مدبدابي تحاسيو نيرو دحر جن 4 غزي دبديبا اتدبداب كم تتحاسو له خم زي كونه ميسوم نغرتي بانداتات يوم حزي وش تخصر لو زبل بدنب غيريري ان عي مالتي سراويت تግራይ وشتو كصر خللو ኣብ ሰራዊት እውን ዘይኮነ ኤርትራ ከበቲ ኣጽዋራት በመቀለቢሎም ናብ ራያና ተጓዓዙ ምዃኖም ዘገለጾም ካብ ኤርትራ ዝተበገሳ 7 ታንክታት 5 ዙ 23 ከምውን መድፈዓት ዘጠቃልሉ ከበቲ ኣጽዋራት ብዓድግራትን መቐለን ኣቢሎም ናብ ራያ እናተጓዓዙ ከም ዝኾኑ ምንጭታት ተኸባቢ ሓቢሮም ዜና ከበቲ ኣጽዋራት ምንቅስቃስ ኤርትራ ሜዳ ኩናት ካብ ገዛ ርእሳ መሬት ብምርሓቕ ራያን ትግራይን የሓድሽ ኩናት መድረኽን መግባር ዘንበረቶ ስትራቴጂ ምዃኑ ተንተንትን ሓበሩ ይርከቦም በገዚኦም ካብ ኤርትራ ዝገበሩ ብርክት ዝበሉ ናይ ኩናት ከበቲ ኣጽዋራት ብዓድግራት
ሳቢሎም ትማሊ ኣብ ማይ መኽደን ከምኡውን በከተማ መቐለ ቢሎም ናብ ኣንፈት ራያ እናተጓዓዙ ምዃኖም ናይቲ ከባቢ ምንጭታት ገሊፆም ኣለዎም ብመሰረቶም ዝወፁ ዘለዉ ሓበሬታታት እቲ እናተጓዓዘ ዝርከብ ናይ ኩናት መሳርሕታት 7 ታንክታት 5 ኣየር ምክልኻል ዙ23 ከምኡውን ዝተፈላለዩ መድፈዓት ዝሓዘ ምዃኑ ተሓቢሩ እዚ እናተፈጸመ ዝርከብ ናይ ከበድቲ ኣጽዋራት ምንቅስቓስ ብዝምልከት ዝተፈላለዩ ሴክተራትን ተንተንትን ርእይቶም እናሃቡ ይርከቦም መሰረቶም ተንተንቲ ኤርትራ ነዚ ናይ ከበድቲ ኣጽዋር ዕጥቂ ናብ ውሽጢ ትግራይ ንኽትኣቱ ምግባራ ናይ ኩናት ሜዳ ካብ ገዛ ርእሳን ገዛኣት መሬታን ብምእላይ ንራያ ንሙሉእ ትግራይ ናይ ሓድሽ ኩናት መድረኽን ምግባር ዘንበረቱ ወታደራዊ ስትራቴጂካዊ ምዃኑ የብርህሎም ስደት ስምፑል ክወጽእ ይኽእል ዓይነ ስውር ክወጽእ ይኽእል ዝኾነ ሰብ ክወጽእ ይኽእል ስደት ዝምለስ ግን ሰብ ኣይጥራይ ትዕጫና ባና መጽእ ኣሎ ጽቡቕ ዕጫ እኮ ይኮነን ናይ ምውጋዕ ዕጫ እኮ ቀሲልና ንመሃረሉ ቀሲልና ንማየጠሉ ኸውን እዩ ግን ታ ባይታን ታ ብረትን ከይተሓዚ ዝኹሉ ናይ ዕላማ ፀገብ ስለ ዘለና ዘይብራህናየ ነገር ስለ ዘሎ ይኮነን እንታይ ዳ ታ ኾነታት በኣና ከይትኸውን ታ መወዳእታስ በኣና ከይትዛዘም ከምዚ ኣነ ደኸ ሓረስ ንስኽዶ ገለ ትበሃል ምስል ኣላ ሓቢርና ዓዲ ንውዓል እያ ሓቢርና ቡን እንዳሰተና ራይት ኤክስ ንግበር እያ ነኖ ንሕና ክንወፍርባ ክንንቀሳቐስ ንሕና ተሓሪና ንመስል ኣለና ትዕጫና ባና መጽእ ኣሎ ጽቡቕ ዕጫ እኮ ይኮነን ናይ ምውጋዕ ዕጫ እኮ እዩ ክቡራት ኣሕዋት ዋላ ተዘሓሚወስ ጽቡቕ ዕጫ እኮ ይኮነን ኩላህና እኮ ክንመሃር ክንወልድ ክንዓቢ ኣብቲ ዘለዎ ቦታ ክንከይድ እኳ እዩ ዝግባአና ኩላህኩ ግን ዝኾነ ሰብ ንዝኾነ ነገር ይሕረ እዩ ይምረፅ ነዛ ዝተመረፅና ኣላ ኢና ደው ኢልና ዘለና ዳዊት ኣሎ ቅድሚ 10 ገለ መለ ዓመት ካብ እስራኤል መፅኡ ኩላ ሰብ ካብዚ ኸይዳ ወሊዳ ተመርዕያ ኣጠሚቓ ገለላ ንሪኣ ኣለና ንፈትዎ ኢና ንሱ እውን ሰብ ስድራ ክህልዎ ንፈቱ ኢና ሕማቕ ኣይኮነ ግን ናይ ሓደ ሰብ ዝኸፈሎ ዋጋ ከዓ ስቑኢልካ ናብ ጓል መንገዲ ክትቅይሮ ይብልካን ሳምን ህለ ጀርመን ነይሩ ምሳይ ብቆልዑ መፅኡ ኣብዚ ኣሎ መምለሲ መዓት መገዲ ዘሎ ንስደት ስምፑል ክወፅእ ይኽእል ዓይነ ስውር ክወፅእ ይኽእል ዝኾነ ሰብ ክወፅእ ይኽእል ንስደት ዝምለስ ግን ሰብ ኣይጥራይ ዝምለስ ሓሳብ ዘለዎ ትብዓት ዘለዎ ጥራሕ ዝምለስ ትብዓት ዘለዎ መንገዲ ምስ ፈጠረ ከኣቲ ትብዓት ዘይብሉ ዋ ወዲ ሓወበይ ገዛ ሰሪሑስ ኣነ እንዳመን ከኣቱ ኢለ ክምለስ ክብል እዩ ዋ ኣነ ዳ እንታይ ያላት ዋ መፅረፊ ዓዲ ክኸውን ዓድና ከንታ ክውን ኢሉ ኮፍ ክብል ይባ ስለዚ ዝምለስ እዩ ምሩፅ ሰብ እምበር ዝስደድ ማ ኩሉ እዩ ዝወፅእ ኩሉ ስለዚ እቲ ናይ ሶሻል ሚድያ በቃ ንሱ ኣብ መንጎና ኣትዩ ኣብ ማእኸልና ኣትዩ ኣብ ስምዒትና ኣትዩ ኣብ ኣእምሮና ኣትዩ ንዓና ክትንክፈና የብሉን ብዓቕምና በታ ዘላትና ዓቕሚ እዛ ጉዳይ እዚኣ ክነሳልጥ ምሳኹም ኮይንና ዘይንድቅስ ሰባት ኣለና ወላ ብኣካል ምሳኹም ተዘይ ኣለና ንዓና ዝወርደና ከዓ ተፀሚምና ኣለና ፀገም የለና ሓደ ኣካል ናይ ቃልሲ ጌርና ወሲድና ኣለና ካልእ ከዓ ድሓን ዓቕሚ ዘለዎ ሰብ ብየማኑ ብፀጋሙ ቁም ነገር ምስ ተገበረ ይመፅ እዩ ዓቕሚ ዘለዎ ሰብ ከዓ ኣሎ ዘሰክፍ ነገር የለን በይንና ይኮናን ማለት እዩ ስለዚ ቁርባን ውሕልኩም ክኸውን ይኽእል እየ እታ ናይ መወዳእታ ስለ ዘገደሰት እኒአ ከምዛ ዘለኹም ማቐፅሉ ድሕሪኡ ግን ቀሪብና ከም ዘለና ኣነ በቲ ኩሉ ክንገብሮ ዝቐነና ሶሙን እየ ገይረ ብዛ ዓዲ ፅዑቕ ኣኼባታት ስለ ዝነበረ ንሱ ሪፖርት ክወሃበኩም እዩ ግን ኩሉ እውን ኣብ ኣኼባ ንዛረቦ ስለ ዘይኮነ ማለት እዩ እቲ ክመፅእ ዝግብኦ በቲ መንገዱ ክመፅእ እዩ ንሕና ክንገብሮ ዘለና እውን ተዋሂብና ኣሎ ክንገብር ኢና ዝተነገረና ነገር ማለት እየ ንሕና ክንገብሮ ዝግባአና እዚ ኣነ ክፀንሕ ስለ ዝኾንኩ ኣብቲ ንፀንሓሉ ግዜ መገሻታት ዘይተረኺቡ ክፀኒሕ ምሳኹም ኣብቲ ንፀንሓሉ ግዜ ክንዘራረብ ኢና ዳዊት ዘለዓሎ ሽግር ከዓ ወላ ሓንቲ ኣይኮነን ሰብ ንሰብሲ እምኒ ንእምኒ እውን ይጋጮ እዩ መላእኽቲ ይኮናን ንሕና ከይተጋጨና ክንከይድ እንታይ ዳ መፍትሒ ታይት መፍትሒ እቲ ዋና ነገር ዝኾነ ነገር ከሰንብደና የብሉን እሞ የቐኒየለይ ዝረአ ከም ዘለዎም ዩቱበር እቱ እቲ ቪዛስ ነቶም ዩቱበራት ህቦ ዩቱበር ተኮይኑ ስታ ክትገብር ኢኻ ከተእትዎ ተሰቲርካ ክስቕ ዘይትብል ከተዋሩድና ኣብ ገሃነም እዮም ዝነብሩ ከተብሉና ናትና ዘይኣኽለና ዓለም ከዓ ክትሪኦ ምዃን ዓለም ከዓ ትሪኦ ትሽግርና ዒራዳ ትፈልጦ እያ ስለዚ እዚ ኣብ ዓድና ዝካየድ ዘሎ ነገር እቲ ዘሕዝነካ እዚ እዩ ማለት እዩ ሶ እቲ ካልእ ናይ ኢንተርኔት ጉዳይ ነቲ ሰብኣይ እንታይ እዩ ዝብሎ ነቲ ሰብኣይ በቃ እስኻ ኮ ክትሪኦ ኢኻ ምክንያቱ ካብ ኣሜሪካ ኢኻ መፂኻ እዞም ኣብዛ ዓዲ ዘለዉ ግን ነዚ ናተይ ቪድዮ ኣይርእይዎን እዮም ምክንያቱ ኢንተርኔት የለን ኢሉ ከምዚ ገይሩ ክቐንዙ ዝኽእል ነገር የለን ኣይርእይዎን እዮም
جيب تعمل حسن تلتنا نحن معك مدنا نزيد سنير شغل أنا قاعد بسلم يقولنا